یُس یُتھ سُہ تیُتھ پانَس یُس یُتھ سُہ تیُتھ پانَس ژےٚ نادانَس رووُے کیٛاہ یُس یُتھ سُہ تیُتھ پانَس ژےٚ نادانَس رووُے کیٛاہ اَمہِ غٲبتہٕ سۭتۍ چھُو لَگی ایمانَس اَمہِ غٲبتہٕ سۭتۍ چھُو لَگی ایمانَس پَنٕنہِ کھۄتہٕ گژھِ وٮ۪نٛدُن بیٛاکھٕے خاص اللہم لک الحمد کما انت اہلو اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ کما انت اہلو اللہم انک عفو تحب العفو فاعف عنا یا عفو اللہم انا نسألک العفو والعافیۃ فی دیننا و دنیانا و اہلنا و مالنا اللہم استر عوراتنا و آمن روعاتنا اللہم الہمنا رشدا و اعیدنا من شرور انفسنا اللہم اہدنا و سددنا اللہم اغفر لنا و اختر لنا آمین و صلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین۔ ذوی الاحتشام بزرگو، نوجوان ساتھیو اور سانیو محترم بھائیو، اوتر پیٹھ کر مے مختلف جائن پانچ بیانات، موضوع اس تکبر، یعنی تکبرچ مذمت، یعنی تکبرچ برائی اسس بیان کران، تکبر کوتا بر شو، ات کتیا نقصانات ات تکبرس، اکت پٹھ اکس انسانس تمس کم سن پٹھ اس کیوں کلس چھ اندر کن اچان تو کھوکھل بناواں سور چھس کران، اتھے پٹھ اکس انسان سندس ایمانس سور کران تکبر۔ آز کرو تکبرس متعلق شیم بیان، تکبرچ مذمت۔ اسے قبل بکر احادیث پاک شروع، مجھے بروٹ کنے پی ڈی ایف العقیدت التحاویہ اشامت اہل سنت کن عقائدن پیٹ از بروٹ بحشت وری کتاب لکھنا، کچھ وری بحشت وری، ات بیاکھ ناو اصول سنہ۔ حیران چھس بہ گژھان یم عقائدت کتاب منز تمے گژھن اکس سنیس آسن، یمن مسائلن پیٹھ تو یمن فروعی چیزن پیٹھ کشیر منز فتوی بازی گژھان، حکم کفر لگان، سنیت منز خارج گژھان، تمو منز یت منز اکھ عقیدہ تہِ، اکھ عقیدہ تہِ چھُ تمو منز یت منز، یعنی ییٚمہِ ساتہٕ أسۍ اہل سنتٕکۍ عقٲیِد چھِ وٕچھان سٲری چھِ سُنی، سٲری چھِ سُنی، تۄہہِ چھا توجہ، سٲری چھِ سُنی۔ اب دیکھیے نا یہِ ما چھُ ہوا مےٚ بولنا، مےٚ کٔر کَتھ یہِ گٔے رِکاڈ، تۄہہِ منٛز تہِ ہیٚکہِ کانٛہہ کھڑا گٔژھِتھ نہ حظ فلٲنۍ عقیٖد چھُنا اَتھ منٛز، ییٚلہِ نیرِ بہٕ کَرٕ ییٚتھی رُجوٗع، تۄہہِ چھا توجہ، یعنی یِم صوٗفیان ہِنٛدۍ معموٗلات چھِنا، کیٛاہ صوٗفیان ہِنٛدۍ معموٗلات، تِمن بنٲیِکھ ضروٗریاتِ دیٖن، تِمن بنٲیِکھ عقایدِ اہل سُنہ، تۄہہِ چھا توجہ، یہِ کَتھ منٛز یہِ کٲنٛسہِ بکار۔ العقیدت التحاویہ چھِ مےٚ برونٛٹھ کَنہِ پی ڈی ایف، اَتھ منٛز چھُ اَکھ عقیٖدٕ، یہِ چھُ ضروٗریاتہِ دیٖنہٕ منٛز، کَمہِ منٛز، یعنی یُس یہِ عقیٖدٕ مانہِ سُہ چھُ
اسلام کس دائرس اندر اندر یس ات عقیدس منکر بنی انکار کرے سچو امی دین اسلام کے دائر مز نبر اللہ رب العزت دین ایسی پرتی کس مسلمانس پنا اللہ پاک فرمان یہدی یعنی اللہ تعالیٰ چھ ہدایت کران کس من یشاء یمس یچھے اللہ پاک چھ ہدایت کران یمس یچھے ویعصم بیچو بچاوان مصیب و منز عالم و نش بربادی نش رسوائی نش بچاو کمس یمس یچ توجہ تھیجو و یو عافی اللہ پاک شو عافیت بخشان کیا عافیت بخشان تمس یمس یچ ونچ اتن اکھ سوال اللہ پاکن کر کسی ہدایت اللہ پاکن بچو کا اللہ پاکن بخش کسی عافیت سوال چھو یوس اللہ پاک نہیں سوال چھو یمس اللہ پاکن ہدایت عطا کر کیا یوسا ات لائق یوسا ہدایت اس لائق اکثر چھو تی ونا یوتانی ات لائق آسا امس ما سوجھا خدائی چھو نا وانا یشو عقیدہ توحید اس خلاف یشو مبنی بر شرکی عقیدہ یل ام کس حقیقت سنو توحید چھو نا پلی گراؤنڈ سنوز کھیل آ توحید چھو مردن ہنس کام توحید چھو پرنسیتی وان نا عرض اوسس کران یمس اللہ پاک ہدایت کرے یمس اللہ پاک بچائے یمس اللہ پاک عافیت بخشے بچ لکھا امام ابو جعفر طحاوی رحمت اللہ تعالی علیہ پانے فرمان فضل ہدایت یمس کرن یوسن ات لائق کے یوس بچون یوسن ات لائق کے یمس عافیت بخشن یوسن ات لائق تیل کیاز کرنس ہدایت تیل کیاز بچون تیل کیاز بخشنس عافیت فرمان ات ونا فضل ات کیا ونا فضل اللہ سمجھ اللہ سمجھ مگر بتائی سوال کس نیکی کرو تی دنیا سمز یت عالم ناسوت سمز پت ونو تی یہ کر مے تو شو یہ مطلب کس نیکی کرو تی کا تی نیکی پت ونو تی یہ کر مے ہیکوا کا کرت یست کا نیکی کرو نا تی تو شو تات نیکی شکر کرن مجز خدایان نیکی کرن سبحان اللہ تو کیا تکبر کرے وش نیک تو چھ توجہ بنی اسرائیل اس مزوس اک عالم کتبن اندر شو آمود امس گو گناہ گناہ کرت روٹی روٹینس مز تتھے پٹھ پن زندگی گزارا ات پٹھ گناہ برونٹ اس امس آئی نہ سختی یہ گو نہ بے عزت امس گو پن جائے اطمینان مے دت نہ اللہ پاکن سزا ام کو بیاک گنا تو امس رود اتھے پٹھ اطمینان مے دت نہ اللہ پاکن سزا کیا اللہ پاکن کر امس الہام کیا الہام دلس ملس فرمونس بدبخت
امہ خود کیا سزا دمے بیا گنا دتمے کرنے امہ خود کی سزا دمے تے کس من نندر امہ خود کس سزا دمے گور کریو تم جوان یمن رپی تی شو مال و دولت عشرت تی شو گنہن مز تی شو مبتلا خوش چھو شاید چس خدائے رز ات چھ ونان قہر در رحمت کیا ونان یعنی خدائے چھ کن سات انعام مز قہر سوزان کن سات چھ قہر مز انعام سوزان یہ چھ ضروری کہ کان آس عش کران پتہ چھ تمس خدائے رز ایسا نہیں ہے اللہ اکبر فرموس اللہ پاکن الہام فرمونس ام خود کس سزا دمائی ایشا کام سزا بیاک گناہ دمائی کرن سمجھا یما نیکی یستی انسان گناہ کری کیا کری؟ گناہ ایلے آدم علیہ السلام کرنا عرض ربنا احسان پروردگار ظلمنا احساس کر ظلم آنفسنا پنن پانن پیٹ تو اشت توجہ تھی نظر حضرت مولوی مولانا یروم رحمت اللہ تم لیکا مسنوی شریف اسنس فرمو ربن فرمونس آدم ربن فرمونس آدم دنیا مزنی شن کنش طاقتی سکت پٹ ونا اشکر پنن پان پر ظلم چکت اسی طاقت پانس پر ظلم کرنس جس طاقت ما شو اللہ پاکس بغر کنش کن شو اگر کنش شو شاہ کات پٹ کھڑا گئی سو سوال کے لئے اللہ پاکس بغر شن کنش طاقت یہ تن من طاقت شو شو اللہ پاک شن گئی شن دویمس کنش دن طاقت سمجھے ایمان اللہ پاکن فرمونس آدم تو انہیں طاقتی شو تو کت پڑے کیو پانن پانن پر ظلم کرے آدم علیہ السلام ان کو رسرز بری تعالیٰ ہشنا اوب اوبس چھ نسبت کرن بندس پانس کن گرچی یسن چھو چونی گرچی یسن چھو چونی مشیت چھ چینی حکمت چھ چینی لیکن یہ چھ اوب اوبس چھ کرن پانس کن نسبت اللہ پاکن فرمس آدم عارف چھو بنیو میں ون گئی معرفت حس تو اچھا توجہ اس میں عوضی پر تکبر اس پر واز پرنا اگر تو اللہ پاکن شعور ایسے ہونا جتمت آپ باہر نہیں نکلو گے اٹھ پڑھ میں گئی اسلام آباد پڑھ یوتا ہے دہن جائن قیامت پانت سکیج نیران کامر نیبر تو اگر سو دھوسن از حد قیامت ہے مگر یہ گئی سو تو سمجھو تو اچھا توجہ سکس انسان چھو اسنو منن چھو میکور امام غزالی چھو لیکن رحمت اللہ تعالیٰ علیہ ای آسمز فرماؤن فراؤنن یہ زیرون فراؤنن یہ زیرون تیمون انا ربکم الاعلا دبن تیشو اسی سائرنی دلسمز چھو بیدن تیم مثال حضر مجدد الف ثانی شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی علیہ تمن کر ایک مریدن یا ایک سائلن عرض حضرت میں کریو نصیحت مرحبا میں کریو نصیحت فرمونس گبرا نبنز خدا زا نبنز نبی زا صلی اللہ علیہ وسلم ام کر عرض حضرت خدای کس بین نبی کس بینی یہ کیا نصیحت کروتا ہے فرمونس یہ چھو اکس خدای سن شان یہ چھے تی بینی تی کری تی سب دے بیشن یہ کنسن شان یفعل ما یرید
يفعل ما يشاء وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. Harmonious bandusun yivanun bandusun yivanun yit padgez gatsun yiba yasanchus yigez gatsun yiba vananchus yigez banun yigo khada banun ikimsun shan yigo khada banun. Harmonious Nabi Pak sallallahu alayhi wa sallam hindi yotchi maqam कि अगर तिमन सत का इख्तलाफ कर सुगेश काफिर सुगेश बेशन हुजूरन पत कंसी निशान कंसी मुजद्दद कंसी मुहदीस कंसी मुफस्सिर कंसी मुहदीस कंसी आलिम सुशन निशान के कितने सत के हकों ने इख्तलाफ कर तो शता वजु इशू सिर्फ हुजूर अलैहि सलातु व सलाम ने इस कि तिमन से ठको न यूस कर सु क्या गैस काफिर गैस यूस वने वने वार बुझो तो जवान न तो इन फेसबुक पर छु आसन वार बुझो यूस वने वने यूस न फलाइन आलिमस मान सुचुन सुन्नी ये शख्स मिस आलिमस नबी बनावा शमस बराह रास पैगंबर बनावा मायन दुनिया के नाले मन मायन ने कहा क्या बात है एक सुन अंदर यूस काम है नहीं कांटे वाले मासे कांटे वाले मासे तो चुवा ये यूस वाइन ये यूस ना सब फलाने वाले मास मायने ये ना सोचन सुनी ये वानन वोल से अमिस अलिमस दोयम पैगंबर बनावा तो शुवाई इमाम मालिक रहमतुल्लाह तआला अलैह तुम गए रौजा और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम से खड़ा तो फरमो फरमो याद थे यंजी यो शान छ सशान इंजी यो अजमत छ युंदुयोत मकाम छु सुमकाम यमन से ठेकने इख्तलाफ करे बाकी यमन पत यस्त कयामत के सुबस्तानी ते मिस को इख्तलाफ करे बस मामला खत्म तो शत तवज्जो तो फरमोस मुजद्दद अल्फ सानी शेख अहमद सिरहिंदी रहमतुल्लाह अलैह फरमोस नबन नमबन खुदा नमबन खुदा नमबन नबी नाराज गेजो ने इशु दशवई चीज बनन खुदा ते तो नबी ते मसलन तो इसी अगर का इख्तलाफ करे आप उसको मारना चाहते हैं तो शो ने सन सु कातल करन से क्या इशु ने नो अन मानन क्या इज मान मजबूरी छसा फर्ज से चो अन मानन तो जो ये इस्ते मजबूर शो अन करन ब्याह पलन मान नस्पेक्ट मतलब को तुशु पैगंबर से मकाम ने वाले आप हैं कौन आपकी बात मानी जाए मैं कौन हूं मेरी बात मानी जाए एक खुदा की बात मानो एक मुस्तफा की बात मानो बस तो तवज्जो करो खुदा किस पर से तो बना तय मनान इत पड़ गई लक्ष्य इत पड़ गई लक्ष्य इत पड़ गई लक्ष्य तो दोस्तों बस अर्ज करा इमाम तहावी लखन रहमतुल्लाह ताला बंद बनन चुन सहल बंद बनन चुन सहल इतने मनन चुना वमा खलकतुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून मकसूद तखलीक जिन्न इंसान जो इबादत अल्लाह इबादती अल्लाह गुस्से की मांगती थी पन सरे मुबारक खड़ा ही पटरी क्यों बड़े गैसु वारे आजाब गर्दन गैसु काट मकसूद तखलीकी जिन्न इनस इबादती हजरती इबादत कर बंद कुछ कर तो शुभ आसम बस बंद की गई पहुंचन वक्तन सजद कर
بند چوہو گھنٹوں مز اکی سیکنڈس تک بندگی نبر اور بندگی چن پانچ نماز یوت مے اسرا یتس ہلال صوب مگر ہلال صوب چھ نیت کی شیخ اکبر چھ لکھان فتوحاتس مز رحمت اللہ تعالی شیخ اکبر چھ بوزمت الشیخ الاکبر الشیخ الاکبر اکبر فی التصوف تو شو یہ کشیر پر تصوف ایچ او ڈی پڑھی ہو تھی سمجھ شیخ اکبر رحمہ اللہ تم چھ فتوحات چھ تہنس کتاب الفتوحات المکیہ اسمو سترہن ورین لشمی رات من چھ تمو اکت تل اسمو س یس کن کتاب مزہ آس یہ اور آو تی لکھو سترہن ورین شیخ اکبر چھ لکھان فرمان یل میں خدائن ہو بندگی ہن مقام بدہز بند یس آسی بندس کس مقام چھو بندگی فرمائے خدائن میں بندگی ہن مقام ہو میں گنج گل گل گنج میں تو اچھا توجہ فرمان میل اد بندگی جس مقام اس کو نظر پہ بشو کھڑا وہ اسی پڑ پتھر بھی تو میں دبنس خدایا میں تراؤ پرد چشمن بہک نہیں یہ مقام وچنس درد تکے میں چند کتھی بند بنن بند بنن کو زندگی پانس قبر تو دیپو تل کیا از کران خلق تل چاہیے ابزوی اد کیسے یہ سوری فارملٹی اتما سن سپرٹ اتما سن روحی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی ہاں رہ گئی رسم اذان روحی بلالی نہ رہی تما کو چیئر تو شو ٹھیک پڑ بوزان سمجھن شوا اللہ پا امام ابو جعفر تہاوی فرمان رحمت اللہ علیہ ہدایت کری کنش اللہ پاک سوسا تخلائیت کنش کری اللہ پاک ہدایت سوسا تخلائیت نہیں وہ اس کے لائق نہیں تھا پھر اللہ پاک نے اس کو ہدایت دی کیوں دی اس کو فضل کہتے ہیں کیا کہتے ہیں فضل کہتے ہیں اچھے فضل والا اچھ کیا مانا فضل فضل کو زیادتی اگر تی لغت انوشو عربک ڈکشن نری اگر تی وشو فضل کو زیادہ کیا گو یعنی تو ایدیس وہ دہ رپی دکاندار دہان رپی لڑو تے سودا تین دوت پندہانی ہون اسی پانچ رپی تین علاو جو تیگو فضل کیا گو یمو سون حق آوہ سمجھ تو یہ خدایان ہدایت کر کنش تی یہ اس نے آت لائق کیا کیا اس کو میں ستھونا فضل آت کیا مانا اور آپ قرآن کا مطالعہ کیجئے جہاں پر بھی فضل کی بات آئے گی تجن فرمائے اللہ پاک سیدھی مَنْ يَشَا مَنْ يَشَا مَنْ يَشَا تِسْكَرِ خُدَائِ فَضْلِ يَسْ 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 یس اب تصوف سے چھو میں آپ دوست تعلق تھا تن کر میں اوتر کے حالات المزرات کی طرح دبن حضرت سم ان پانا سختی کی دبن یمن چھو میں ازلی کھلان سے کیا کر رہا یہ کہ اس ازل کھل نہیں ہوں تو اشت توجہ علمدارن میں نے کشیر پوٹ اگر اس پنس کشیر سٹ آسا لوئی کھوئی تھومت اس آسان نے وقت دل میں علمدار منو کشیر پوٹ رحمت اللہ تعالی علیہ فرمونیو صاحب صاحب کو خدا ہے صاحب مہر کریت اوری صاحب
मेहर करीत और योर क्यों जोरो अंदीन के योर क्यों जोरो अंदीन की न दसने कुछ भी नहीं तो हारून रशीद बुझनो अल्लाह अकबर हारून रशीद शेष हारून रशीद बड़ मुत्तकी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह दुनिया गुक चीफ जस्टिस कुछ आलम इस्लाम मेनिस इमाम इमामुल अइम्मा सिराजुल अइम्मा नौमान बिन साबित अबू हनीफा रहिमहुल्लाह सुन शागिर्द इमाम अबू यूसुफ याकूब बिन इब्राहिम ओसिमन असल इस्म मुबारक यम छे गणिक आलम इस्लामिक काजियुल कुजात चीफ जस्टिस ठीक छ इमाम मोहम्मद रहमतुल्लाहि ताला अलैह इमाम रहमतुल्लाहि ताला अलैह तिम तिशी इमाम सोबस शागिर्द असल ची लफ्ज गिर्दी शाह क्या गिर्दी शाह गो बादशाह गिर्द गो अंदी तालिब इलम उस्ताद परवानिक पट अंदी असल ची गिर्दी शाह यह शागिर्द वह आम गुमत तो वह ग आम इत पट पकन मगर पता ग अर्ज उस तुंदिस खदमत इमाम मोहम्मद रहमतुल्लाहि ताला अलैहिं बूज इमाम औज़ाई रहमतुल्लाहि ताला अलैहि तिमो असो रद लिखमुत क्या लिखमुत इमाम अबू हनीफा रहमतुल्लाहि ताला अलैहिं एकिस फील्डस मन ठीक छ इमाम मोहम्मद रहमतुल्लाहि ताला अलैहि इमाम अबू यूसुफ रहमतुल्लाहि ताला अलैहिं निश तो काजुल कुजात चीफ जस्टिस किस मनसबस पे हारून रशीद सन्स हुकूमत इमाम मोहम्मद रहमतुल्लाहि ताला फरमोनस इमाम अबू यूसुफ रहमतुल्लाहि ताला हजरत इत पट इमाम अवज़ाई रहमतुल्लाहि ताला रद लिखमुत सनिस उस्तादस इमाम अबू हनीफा रहमतुल्लाहि अलैह तु लिखते तिमन रद वापस फरमोनस अब तु लिखियो अर्ज कर हजरत इमाम मालिक ने उस्ताद तिमो तद लिखमुत बुस वापस उस्ताद रद लख तो इमाम अवज़ाईस लखा बर रद चूंकि मे फील्डस मज तीच महारत इमाम अबू यूसुफ रहमतुल्लाहि अलैह फरमान दह दो दि मैं कस दो दहन दोहन मज लिख इमाम अबू यूसुफन रद इमाम अवज़ाईस तो इमाम मालिकस त अखत दह जिल इसकिस हाईटेक एडवांस टेक्नोलॉजी इस दौर कंप्यूटर मे दियो एकिस रेतस मज अखत दह जिल लिख एक ताकत यह गरीबी ताकत क्या यह गरीबी ताकत इत पिकन किस दौर मज शेखुल इस्लाम प्रोफेसर डॉक्टर मोहम्मद ताहिरुल कादरी साहब से गरीबी ताकत गरीबी ताकत तुम तिज बुकस टाइम कटाओ तुम तीन असफार आलमस मज सफर टाइम कटाओ तुम तीन बयानात टाइम कटाओ तुम तिज आई खानदानी जिंदगी टाइम कटाओ यह गो गरीबी मदद क्या गो गरीबी मदद यह पत ग हारून रशीद यूत नेक यूत नेक बार बुझो यहूदिस किन आम शख्स गो मसल शायद यहूद से हारून रशीद मसल पे अदालत पे काजुल कुजात इमाम अबू यूसुफ रहमतुल्लाहि ताला अलैह अदालत मजा बिछा
قلیم کیا بادشاہ شکسن بیسیتی ملزم بیسیتی ملزم امسنا الزام آمد لگام اس حکومت بیسیتی ملزم چھے امس کھڑا گسن عدالت اسن اتیو قلیم لگام قلیم سرٹ حارون رشید خود امام ابو یوسف رحمت اللہ تعالیٰ علیہ فرمو یہ قلیم کیا جام اترام ہے یہ مدرب حضرت اجد بادشاہ شو بسیت ملزم گسن پیش اشترو بادشاہ سمس ادبس مز احترام سمس قلیم امام ابو یوسف رحمت اللہ علیہ یہ تن چلن یہود یم آئے یت عدالت سمس کھڑا گئس ہارون الرشید تہ گئی تمہیں آئے کھڑا یہ اسلامی عدالت یہ چن تخصیص چن تخصیص مشتہ ام برونٹ تی ورنو تی ویڈیو کل فاٹ نہیں ہو مگر وقت آئیز گو مت مکس تو مدینہ سمجھتی شنا 100% نظام مصطفیٰ میں کس کی شریعت اچھنا مانا اسلام اتنا نہیں ہے پورے عالم میں کئی نہیں ہے کئی نہیں ہے شتر وقت ہارون الرشید چھت کلین اس پیٹ امام ابو یوسفن تلناو کلین تھرد ام لومنات ام شخصن کلین اس ہارون الرشید اس لوگ دک گرائی نہ گرائی اس پٹ پاہیں گوٹی مام امام ابو یوسف رحمت اللہ علیہ سے دنیا میں دوستا تشریف نیل تیمو ہور عشق ودن ہوتو ارزاو کرنا حضرت تیشہ خوف کنیو ترمانا خوف چون حارون رشید سیو پرہیزگار بادشاہ تیمسیش میں ون ایک دو گرائی لجمس خدای رجل دات رہے تو فرمو امام ابو یوسف رحمت اللہ علیہ فرمو مشن پنس استاز اسپت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اسپت چن میں تیت پرہزگاری اس متکان یت میں حارم الرشید ہوئی بیوز بادشاہ کیا ہوز جوان سن کرور تی یہ رول دین نیشے مثل دین نہیں کچھو بادشاہ سوچو کت پرہزگاری انجس مقام اس پر چیزی رپی ساس کستائن سبنیوک مالی ات پرس نا دین نا مالی سماجون نا پننی سیحتو کیا اس گنا چو سیحتی بگاڑا بر جوان چو بز گنا ہو امی حارون رشیدن سوز شش مجذوب بحلول دانا رحمت اللہ تعالی علیہ اچھنشن تو تشریف اللہ کے شیروں کو آتی نہیں روباہی یس خوچ ذات اس تس خوچ ادکون بحلول دانا رحمہ اللہ سنشن بادشاہ سنشن کارند وی بادشاہ سنشن بلاما فرمونک تمیس چھو منیش کام سین منیش مشن تمیس تیش کام با کیا جگہ چھو لانک تمیس ممبر اس خطن ویلیس یس منیسٹر اس درواز اس صدا دی لانک تمیس مکور لانک تک لفظ استعمال امدن کرم استعمال لانک کو کھرنیش محروم اولی مسل شان شن کین تم سود اتا سیت کوئت اولی مسل اتا کسی آسو نیت کوئت بیشک یہ بیز دن وار آسو نیکی رکن وار آسو بیتی ویکن کس دور اس نو سیاست دانا سیت کس بات پہ کیا مسئلہ ہے آپ کا تو ایک قسم اندر اصل پر قسم اندر تے تو انہوں نے سی اے سی شرک سی اے سی شرک بوجھوا آنازہ کننا آنازہ سی اے سی شرک کا تمانا کھر شاہ
سیاسی شرک کا خانہ اخ ریاست کانتی ریاست اخ ریاست اس میں حکومت بنا ووٹنگ ہے چشی ووٹو خواب چشو اخ ریاست اس میں چشی اسلام منن یمس ووٹ تراوک گڑو سکوش گڑو اگر سو قرآن مجید قانون لاگو کری چشی فرض ووٹ تراوک کیز اسلام نافذ کرن چھنا فرض تشہ توجہ اگر چھ یہ یقین چھ کہ قرآن کے قانون شنائت کا تھے ادگش قرآن کے قوانین الٹ برعکس تشہ توجہ قرآن کے قوانین گس اج مخالفت پترا وخوٹ اپنا سیاسی شرک کیا ہونا سیاسی شرک ہوئی ہوئی کیوں ژے تروت نا تمس ووٹ یم غیر اسلامی قانون خطر لوڑ تو کیسا اسلام کیسا اسلام کئی لائن سے کیا گئے گاڑی سچ کرشن سی ہے ہاں تم سے کیا گئے کئی لائن سے کیا گئے ژے کسا پنس پانس فٹس تے شپٹس جسمس پر گڈ نظام مصطفیٰ لاگو ثر سا گھر دہ فٹس تو پندہ فٹس کچنس مز گڈ نظام مصطفیٰ لاگو پن پان پہ کر سا شروع وہ ما غلط وانا یہ سیاسی شرک تمہیں وچو تھی امام غزالی لکھن رحمہ اللہ امام ابن جوزی لکھن رحمہ اللہ امام یافعی لکھن رحمہ اللہ شاہی جیلان لکھن رحمہ اللہ تمام اکابرین لکھن فرمان بہترین علم شسو ام سنس درواز اس پر رپی والا ہے تو بہترین علم شسو اس رپی والی سنس درواز اس پر آئیس بدترین علم آج کلہر سودا گھنٹے ہوا سب چلن گودا آج ممبر کن بیان گودا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میانہ شاہی جیلانا مجھ سے اعلان ون اگر گاشی تل نیر نبر وقت یہ منافقین ننگ کرنک وقت یہ میان دسیرا ممبرس پہ اس بیان چھ گھن مے ہو تی دزگیر سندس سایس تل یت عظیم مرکز عظیم مرکز تو بیے ہستین بروٹ کن ہو مے تی قسم کلمہ پڑھ ازکس دورس منس کلہر آس کن کی ممبرک بیان آت کن تکبیر اللہ اکبر رسالت رسول اللہ نبی کا دم ہے نہیں چھوڑیں گے دوست کا دم ہے نہیں چھوڑیں گے تو شوئے اشار سہل چھا سہل چھا مگر اگر اور کنش غلطی 50% چھو تو جوانی ہو پنژہ پرسنٹ یا 60% پاپولیشن تھرو آؤٹ ورلڈ سکے جوانن پاسٹس مز کرو تھی غور یل تک انقلاب آس کم ہو جوان جوان صحیح معاشر صحیح جوان درست معاشر درست جوان سنبھلو معاشر سنبھلو سمجھا کہ جوان یس تہ کام کرنا یہ کر صحیح امس جذبات آسان بیس ہمت آسان بیس جسمانی قوت تہ آسان بہل الدانا رحمہ اللہ فرمونس ہارون الرشید سے مے نش کام سین مے نش مے چھ کام تمس نش کم بہ کیا گھس تمس نش یہ رات مثال ہاتھی وری گو ون کامیاب زیادہ یم سات ہری سنگھو کھریوشار تاریخ پھرو ہری سنگھو کھریوشار یورے
وہب خارس زار پار کرنے راتش کا تم سات ون وہب خارس تمل تور مترس مز لوگ ٹاٹ نیر کر تیو تھی پت مت کیا پہ ٹاٹ نیر کرا تمل تور ٹاٹ نیر لوگ کر مترس مز تل تاو ہری سن برو کن زار پار کورنس دس پامپر وڑ حس دمے سوری چی سوری تھوئی لکھت چی باب صاحب دس گس کر پن کام نیر تھی ہاں آج تیت مرد کیا ہاں آج تیت مرد یہ مردی مے پہ گو حمل مے کور نہ کیس کیو کور تمن حمل کرن والن کیس بہ بلوس ڈی ایس پی این بیان دن خاطر مے ترو تھانس مز قدم مے آو فون استاد سن گوبرا کت چھو بہ ژاس تھانس مز وہو کورن تور دپن افسوس چانی عقلی دپن افسوس چانس پرنس مے دپمس حضرت حکم دپن سہ کیا ون بہ چھس دزگیر سن دم دیوان اس تھانس ات تس تو تھانس کام کیا تس تو عدالتس کام کیا تس تو منسٹرس کام کیا تس تو سیاستس کام کیا خبر جوان آیا کت سمجھ کن کہین کارند آئے واپس ہارون الرشیدس کورک عرض بادشاہ سلامت مت مسرس مز مت فرما کم ہارون الرشیدس مے نش سوئی مشن تمس نش کم بز گس تھی یہ تھی کس و نندر چیئرمین صوبس عرض کر بے ادبی معاف بہت کن کن جائیں ونان ملو کر ورانی یم دپان تک ونان مل شاید ریشن بس دپان بہ اگر مخدوم صوب گھ بہ کرن ریشس ریش قدر بہت تمہیں سیود کر محبوب العالم سدر تم پریو تمن زیارتن ان زیارتن مے ناد گھان تم پریو زن صوب ریشن بہس مل ون پریت اکس تمس نفرس اس ممبرس کھچ اندر آسس دنیا مقصد آسس دنیا مقصد آسس شہرت مقصد آسس مال و دولت زبان پہ آس ون قرآن یہ بدلائی مال و دولت خطر قرآن تم مقصد مال و دولت تھی تمے یل انقلاب کت وسم کت کر انقلاب کت وسم تل تل ملو واتن دینس نقصان مل دپ ون بہ یہ ہکہ مکتبہ فکر اہل حدیث مز تہ یہ ہکہ دیوبندی حضرات مز تہ یہ ہکہ جماعت اسلامی حضرات مز تہ یمس مقصد آئی دنیا زبان سے کیا ون دین یہ ہکہ مال و دولت خطر دین تہ بدل وچھو بہ کرو تہ سوال یم سات سری نگر پہ ژار شریف علمدارس مولویو یاون مچ کھڑ یاون مچ سس خوبصورت زبردست سہ یمس کن تچھا سس نوان تمس پنس کنٹرولس مز یہ خوش یاس تہ کرنایاس مولویو تج یت پہ یاون مز ژار شریف واتن خطر علمدار کرون اس نوز بلا کمزور تم سات کماری دس اچھی جواب دیو تم سات کم دیو بلی اچھی تم سات کم جماعت اسلامی اچھی مودودی صوبن کو رات دنیا مز پرد تم سات کم جماعت اچھی یہ علمدارس اس استان بننے تو تم سات کم ریش اچھی تم سات کم ریش اس سلطان آو تم پہ ترے ہٹ وہ زن سیس علمدار سنی بابا بامب دین علمدار سنی بابا شکر الدین ولی علمدار سنی بابا پیام الدین بابا شکر الدین ولی سن ہم سی آئی علمدارس پت علمدارس استان بننے باقی کتنے بننے تو ریش کتنے تم ونان ملن ریش
erişirmalı. Gol ten saat geldi mal mali yer var olmalı. Yaman kaşir manz parak ay ten saati kenas çanas. Malız davlatas. Şu bir an ilik kirdarısı kalk oldu. Hayır iki vaaz para amal agay ho. Kirdara ko alım darsın. İslam'a ko alım darsın. Mali yudup azgez dükkan ban. İmu kajı yaman muskut. Mager tati gay alım darsı jen nazr sit yaman maçin khor phir pat kur. Zimdar! Oturun ne mi min papi? Min papi bırana mı ne otur? Seyyid Ahmed Kabir Rifai rahmetullahi Rasul Murid al Cenab-ı Dasir asmış. Kya al? Arz kurun Hazret Miaz Pannes Pirsun Pheran Miaz Vot Varya Kal Pirsun Didar Cenab-ı Dasir Antul Şişi Kya tul? Şişi Farmanas Vuş Ayet go şiş manz Seyyid Ahmed Rifai sun şakal khada. Tem farmonas it poet. Şiş manz Seyyid Ahmed Rifai rahimahullah. Farmonas gubra. Oh oh oh. Ye nashin kara bidis peers brought kancha lakut peer sanda. To aya kat samuj. Ye go vanun Ya Şeyh Seyyid Abdul Kadir Şeyhullah Şeyhullah Ha dazgiras düşün çalan kaç ki Magar meşi uşmut hocam mindim çiştiyel kaç sefer şına asan dazgiras lihaz gasan Subhanallah lihaz gasan cenab-ı Hak Uşmut debit gon kha vagera ke na kaç pat mutala sab kara variya vakiyat çe nazar antal variya vakiyat Kajun mündin çiştiği sunucu var ya lahzı cınaybı da sileriz. Var ya lahzı. Kansi cha sarmat doyum yes barga bichun cha kansi kurmu Badshah Aosin Tura Binit Abdal Drau Shahi Jila Naspanin Ahval Ba Tema Shupara Şahi Jila Nasfan Ahval Piri Pira Nasfan